سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. اهو نواب جيڪڏهن اسان سان چال کيڏي سگهي ٿو ته پوء اسان ڇو نه پنهنجي مقصد لاء ان کي گڏو بڻايون. ڇا موسيٰ، تو نواب خان سان دلي طرح ٺاهه ناهي ڪيو؟ جيڪو ماڻهو موسيٰ جي ماء ۽ ڀيڻ جو قاتل هجي، موسيٰ ان سان دلي طور هٿ ملائي سگهي ٿو؟ اهو ٺاهه عارضي آ بخت. جيئن ئي مون کي موقعو مليو نه، انهيء نواب کي ڪک واري بندوق ڏيندس. ٻڌايان ٿو دريا خان، ٻڌايان ٿو ته مون کي هتي ڪنهن موڪليو آهي. پوء بڪ! اصل ۾ اسان کي رئيس نواب خان نه پر هتي موسيٰ موڪليو ويو. توهان دريا خان کي چنگون ڏيندا رهو. جيستائين موسيٰ ۽ دريا خان جا هٿيار هڪ ٻئي جي آمهون سامهون نٿا ٿين. يا ته دريا خان مون سان هٿ ملائيندو يا وري دريا خان کي مرڻو پوندو. موسيٰ اهو تاثر ڇڏڻ ٿو چاهي ته مان هن کان سوا ڪجهه به ناهيان. هاڻي اوهان ڇا سوچيو آهي دريا خان؟ پلاند ڪبو. اگر جي موسيٰ منهنجي مٿئون همراهه موڪلي سگهي ٿو ته اسان موسيٰ جي مٿئون حملو نٿا ڪري سگهون ڇا؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.